السلام عليكم. فيديو اليوم سيكون بعنوان le texte argumentatif أو باللغة العربية النص الحجاجي. تم اختيار هذا الدرس أو هذا العنوان لأنه يكون في أغلب الأحيان هو النوع من النصوص المطلوب من تلاميذ السنة الأولى بكالوريا في جزء الإنشاء la production écrite، الشيء الذي يشغل بال أغلب الطلبة، لأن la production écrite ولا الإنشاء يحوز 50% من نقطة امتحان اللغة الفرنسية، وهو ليس بالأمر السهل. سأحاول في هذا الفيديو أن أبسط شرح هذا الدرس، وفي الفيديوهات المقبلة إن شاء الله سنقوم بالتمرن على كتابة المواضيع جزءا بجزء، أي l'introduction، ومن بعد نشوفوا le développement، وأخيرا la conclusion. ما نطولش عليكم، نبدأ الدرس ديالنا. On commence par la définition du texte argumentatif. تعريف النص الحجاجي. Le texte argumentatif est un type de texte où celui qui parle cherche à convaincre son destinataire de la validité d'une thèse ou le contraire, de réfuter une thèse. شرحوا النص الحجاجي هو واحد النوع من النصوص التي يكون فيها المتحدث أو الكاتب يبحث على إقناع المستقبل، سواء كان القارئ أو المحاور، بصحة الأطروحة أو العكس برفضه للأطروحة. L'auteur d'un texte argumentatif veut influencer la pensée du destinataire en l'amenant à changer de comportement ou de point de vue. الكاتب ديال النص الحجاجي يبحث على التأثير على تفكير القارئ أو المستقبل بجعله يغير تصرفاته أو يغير وجهة نظره. Dans un texte argumentatif, on identifie في نص حجاجي نميز le thème, c'est le sujet traité par le texte ou le sujet، أي الموضوع المعالج أو المناقش. La thèse, c'est l'opinion de l'auteur sur le sujet، أطروحة ورأي أو وجهة نظر الكاتب حول الموضوع. Le raisonnement, c'est le déroulement logique des idées، تسلسل المنطقي للأفكار. Les arguments, ce sont les preuves présentées par l'auteur pour justifier sa thèse ou son point de vue. هي الحجج والأدلة المقدمة من طرف الكاتب لتعليل رأيه أو أطروحته أو فكرته. Les illustrations, ce sont les exemples évoqués par l'auteur pour appuyer ses arguments. الأمثلة المذكورة والمقدمة من طرف الكاتب لدعم حججه. Convaincre, persuader, délibérer. هذه واحد ثلاثة الكلمات اللي هي مهمة جدا، خصنا نتعرفوا على المعنى ديالها. Alors on commence par convaincre. C'est faire appel au raisonnement logique du destinataire. يعني أننا في convaincre نخاطب عقل ومنطق المخاطب بحجج منطقية ومعقولة. في غالب الأحيان كتكون هاد الحجج كتكون حجج علمية أو تجارب. إذا convaincre كنخاطبوا العقل المنطق. Persuader, c'est faire appel au sentiment du destinataire plus qu'à sa raison. Persuader نخاطب أحاسيس وعواطف المخاطب أكثر من عقله. إذا persuader نخاطب الأحاسيس العاطفة، نحاول نأثر على المخاطب عن طريق الأحاسيس ديالو. Enfin, délibérer, c'est confronter des thèses opposées، مواجهة ومناقشة الأطروحة المعاكسة أو وجهة نظر المعاكسة. نتوقف عند هذا الحد، كنتمنى تكونوا استفدتوا. في الفيديو المقبل إن شاء الله سوف نرى تصميم وبنية النص الحجاجي، هي la structure du texte argumentatif اللي هو l'introduction، le développement et la conclusion بالعربية المقدمة والعرض والخاتمة.